السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي ڪتاب آهي هو ڏوٿ ٿي هو ڏينهن ليکڪ سيد حسام الدين راشدي قسط 38 قصو اصل خان وڏي جو ٿي ڪيوسين جو وچ ۾ عيساڻين جو مذڪور اچي ويو اهو به هڪ ضروري داستان هو سنڌ جو سينگار ته اصل اهڙا ڪردار هئا سنڌ دراصل عبارت ته انهن ماڻهن سان هئي مثلاً خان وڏي جو مثال وٺو پٺاڻن ۾ اهڙا سٻاجها، سوان ۽ سريلا انسان وري ڪٿان لڀندا؟ دلنواز، دلدار، روح پرور ۽ راحت رسان. پاڻ به خوش ته جڳ جهان به خوش. الله به راضي ته بندو به راضي. زندگيء جي سڄي سفر کي اهڙيء سبڪ سيريء سان طئي ڪري وڃي پار پهتا جو منجهان ڪک کي به رنج ڪونه رسيو. ماڻهو ته ماڻهو پر جيت کي به کانئن جوکو ڪونه پهتو. اهڙيء طرح دامن بچائيندا، گريبان سلامت رکندا، پاسو ڏيندا، پهلو تهي ڪندا، پير پير ۾ وجهندا، سمورو سير سهنجو ڪيو هليا ويا. حقيقت ۾ اصل پرسرات ته خود هيء دنيا آهي. جيڪو ان مان خير سان ويو، تنهن جا ڄڻ سڀئي ڪارج سڌا ٿيا. مان 15 16 سيپٽمبر 1958 عيسويء جو آخري مرتبو کيس ڪراچيء ۾ ڏٺو. 17 تاريخ تي خود مون تي دل حملو ڪري چئين ڪنڊين چت ڪيرائي وڌو. ڊسمبر ۾ کٽ تان اٿي سڌو منيلا هليو آيس. مون کي ڪهڙي ڪل هئي ته ڪو اهو قيامت سندو وڇوڙو ٿيندو. تازو منيلا منجهه مون کي ڪراچيء کان هڪ ئي ڏينهن ٻه خط پهتا. هڪ دوست لکيو ته اسان ڪالهه خان وڏي سان ملياسين، ڏاڍو خوش خرم هو، توڏي گهڻا گهڻا سلام ڏنائين. ساڳيء تاريخ جو لکيل ٻيو خط جو کڻي کوليان ته ٻئي دوست جو اطلاع هو ته خان وڏو مرحوم رات رحلت ڪري ويو. انا لله و انا اليه راجعون. شام جو خوش خرم، رات جو الله توهار. دل جا دستور اجهي ٿيندا ئي ائين آهن. پوء ڇا ڪجي؟ پاڻ به ته دل جو ئي مريض هو. ايڏو مهربان وڃائي ويٺس، جو وري ملڻ مشڪل بلڪ ناممڪن آهي. مون سان ايڏو دل جو پرچو جو ٻڌندو ته صبح جو ايندس بس اسر ڏئي اٿندو، هٿ منهن ڌوئي چانهه پاڻي ڪري ٻاهر اچي رستي کي اکين لائي ويهي رهندو. دير ٿيندي، کيسي مان واچ ڪڍي پيو وقت ڏسندو. هر هر حاجيء کان پيو پڇندو، او حاجي! او حاجي صاحب! موٽر اڃا سوڌي ڇو نه آئي؟ اسٽيشن تي ته گاڏي اچي وئي هوندي، پوء دير ڇو ٿين؟ خير، الله خير سان آڻيندن. موٽر مان لهندس ته پري کان کلي ڪو ڏوهيڙو ڏيندو، بيت پڙهندو، بهار بهار ٿي ويندو. جڏهن ويجهو ايندس ته ٻئي ٻانهون ڳچيء ۾ وجهي سينو سيني سان لائي چڱو وقت پيو ڪندو، هاء هاء! ڀلي آيؤ، جي آيؤ. واهه صاحب واهه! لک ڀلايون، سوين قرب. هڪ دفعي موٽر مان اچي لٿس، سامهون صندل تي ويٺو هو. اٿي اتان ئي ٻئي ٻانهون کوليائين، چيائين، اتي ئي آهين، جتي توهان ڇڏيون. شابس انهن اکين کي، جو ماڳ نه مٽائين. ٻئي در واجهائين، ته ڪڍي ڪانگن کي ڏيان. هڪ دفعي هڪ ٻئي کي ڏٺي ڏينهن ٿي ويا. پاڻ ڳڙهيء مان ڪراچيء چورائي موڪليائين. ننگر ۽ ناڙيون پڳهه کڻي پنڌ ٿيا. بندر بازاريون سڃا سامهون ڊنريء. ڪڏهن طبيعت ۾ جولان ايندس ته ڳالهه ڳالهه تي مثال طور ڏوهيڙو ڏيندو هلندو، ڪنهن ڪافيء جو بيت پڙهندو هلندو. ڪڏهن ڪڏهن ته پهرن تائين پهر گمنام سنڌي شاعرن جا بيت، ڏوهيڙا ۽ ڪافيون ٻڌائيندو. پڙهڻ جو انداز ڏاڍو موزون ۽ مناسب، اکر اکر ۾ ساهه وجهي ڇڏيندو. ڪاما، فل اسٽاپ ڏئي بيت کي اهڙيء ريت ٽڪرا ٽڪرا ڪري پڙهندو جو نشو چڙهي ويندو. ڪافين جا سر ياد، ڏوهيڙن ڏيڻ جا مقام ۽ موقعا ياد، مصرعي مصرعي پٺيان ڪندو هلندو. هن ڪتاب ۾ پيج نمبر 176 کان 177 جي وچ ۾ 10 پيج مختلف شخصيتن جا جن جو هن ڪتاب ۾ ذڪر آيل آهي انهن جا فوٽو ڏنل آهن. سندن نالا هي آهن، ڊاڪٽر نبي بخش خان بلوچ، سر شاهنواز ڀٽو، نواز علي ناز، حاجي امير علي لاهوري، ڪامريڊ حيدر بخش جتوئي، خان بهادر محمد ايوب خان کوڙو، قاضي فضل الله، ڪامريڊ عبدالقادر، حاجي عبدالله هارون، حسن علي آفندي، پير علي محمد راشدي، خان بهادر الله بخش سومرو، جي ايم سيد، مولانا عبيدالله سنڌي، پير الاهي بخش، شيخ عبدالمجيد سنڌي، ڊاڪٽر هوتچند گربخشاڻي، جيٺمل پرسرام گلراجاڻي، لالچند امر ڏنو مل، رحيم داد خان مولائي شيدائي، عطا محمد حامي، آغا تاج محمد، ڀيرومل مهرچند آڏواڻي، ڊاڪٽر عمر بن محمد دائود پوٽو، پير حسام الدين شاهه راشدي، مرزا قليچ بيگ، مولانا دين محمد وفائي، مير عبدالحسين سانگي، مخدوم محمد زمان طالب الموليٰ، مخدوم غلام حيدر، غلام علي مسرور، پيرزاده عبدالستار، قائداعظم محمد علي جناح، مهاتما گانڌي، مولانا محمد علي جوهر، مولانا ابوالڪلام آزاد، مولانا شوڪت علي، ڀڳت سنگهه، پنڊت جواهر لال نهرو، شيخ اياز. هاء هاء ميان حسام الدين شاهه سائين اکر چونڊيا آهن نقطا اکر چونڊبا آهن نقطا ڳولبا آهن منهنجا مٺا ڏس ته سهي ڪاريگر ڇا ته چئي ويا آهن واه واه سبحان الله. جڏهن جذبو جهڪو ٿيندس ان وقت کلي منهن ۾ منهن وجهي چتائي ڏسندو ۽ چوندو ڪو دل سان لڳوئي ميان حسام الدين. خان وڏي مون کي مختلف وقتن تي سنڌي شاعرن جو گهڻو ئي ڪلام ٻڌايو، ليڪن وقت تي سرت ڪانه پوندي آهي. اڄ ته سارو دفتر ئي پاڻ سيني ۾ سانڍيو هليو ويو، جي ان وقت کانئس لکي وٺجي ها ته هوند اڄ پاڻ وٽ ڪيترن انهن ڪاريگرن جا ڪلام محفوظ ٿي وڃن ها، جن کي زماني سان گڏ اسان به وساري ڇڏيو آهي. ڪي بيت ياد اٿم، مثلاً. مڪج ڍول ڍلو، ناتو نماڻيء سين. ڪونهي ڪميڻيء جو، بغر تو بلو. تنهنجو نام نلو، وٺيو ويٺي وندران. هڪ دفعي چيائين، اکين ۾ ٿي ويهه، ته آئون وارين ڍڪيانء. توکي نه ڏسي ڏيهه، آئون نه پسان ڪي ٻيو. 28 جنوري 1957 عيسويء جي صبح جو ملياسين، چيائين، چپ ڪر چپ نه چور. ٻوٽ اکيون ٻوٽ اکيون ٻڌ ڪن. چپ ڪر چپ نه چور، ٻوٽ اکيون ٻڌ ڪن. صبر جي شمشير سان مرد مري ٿي رن. پاڻي پيئج ٿورڙو، کاء اڌيڪو ان. پوء محب تنهنجي من پيهي ايندو پاڻهي. هڪ دفعي ٻڌايائين، لوڪ لڪي هر ڪو، تون لڪڻ کئون لڪيج. ڳالهه پريان جي ڳڻن جي، ڪنن ريء ٻڌيج. پنڌ پريان جي پار ڏي، پيرين ريء ڪريج. انڌو ٿيء پسيج، مشاهدو محبوب جو. ڳوليانء ڦوليانء م لهانء، شال م ملين بلوچ. متان هيئن سندي لوچ، ملڻ مئون ماٺي ٿئي. حاڪم ٿيوان، حڪم چلاوان، عشق اجاري سر پاوان. جي ڪوئي عشق نه ڄاڻي، سو سڀ قتل ڪراوان. ڳڙهيء ۾ هوس، اپريل 1957 عيسويء جو، جيئن مون تي نظر پيس، کلي چيائين، سو هزار تنا تئون صدقي، دل جني جي هڪي، لک ڪروڙ تنا تئون صدقي، من جني جي جهڪي، پدم نيل تنا تئون صدقي، جي مک مون ٻول نه ڦڪي، ڏوهين جهان تنا تئون صدقي، جيڪي هون سون ڏيوان سڪي. جيڪي هون سون سڏاون سڪي. خان وڏي وقت بوقت سوين ڪافيون يادگيريء مان ٻڌايون. هيٺيون ڪافيون مون نوٽ ڪيون. انهن مان ڪيتريون ڪافيون خود منهنجو ڏاڏو ۽ والد بزرگوار به جهونگاريندا رهندا هئا ۽ انهيء دور ۾ اهي ڪافيون ڏاڍيون مقبول ۽ مشهور هيون. مٺا مارون اسان کئون ڇو، مٽي منهڙو رهيا ويهي، مٺا مارون. لوئي ٿيم لال هيء ليڙون، جهڄي هينئڙو ٿيم جهيڙون. سوين ٿا سور سوين ٿا سور ڏين ڀيڙون، تني جي ڪل پڇو ڪيهي، مٺا مارون. قضا جي قلم جون ڳالهيون، سڙيء قسمت سڀئي پاريون. جدا ٿا ڏينهڙا جاليون، پرين ايندو پکي پيهي، مٺا مارون. قضا هت قيد قسمت ڪيس، مٺن مارن کئون وسري ويس. پڇايان روز ڏوٿن ڏس، سنڀالي دل سڙي سيهي. سنڀاڙي سنڀالي دل سڙي سيهي، مٺا مارون. ڳڻتيون اباڻن جون ڳارين ٿيون، مون کي عمر ميارون مارين ٿيون. مينهيون پيتم جن سان، مهيون پيتم جن سان، مٽن ۾، چارين ۾، گهيٽا تن سان گهٽن ۾، پنهور سدائين رهن پٽن ۾، سي ته سينگارون سارين ٿيون، مون کي عمر ميارون. ساڻيهه سرتين ڪيا، سر تي سيلها. ملي انهن سان ڪندي هئس ميلا، ڇنن ۾ ڇوڙي اچي ير ڇيلا، وڙڪي ولهارن ۾ وارن ٿيون، وڙڪي ولهارن ۾ واڙين ٿيون مون کي عمر مياريون. ڪيئن غلط ٿي مارن جي غم. ڪيئن غلط ٿئي مارن جو غم، ڪوٽن سان ناهي منهنجو ڪم، حيف انهن جي حال تي هردم، جيڪي ورت پنهنجا وسارين ٿيون، مون کي عمر مارون. صاحب ڏنا جڏهن وطن آئون ويندس، ڀيڙي ٿاريلن سان ٿر ۾ ٿيندس. صاحب ڏنا، جڏهن وطن آ ويندس، ڀيڙي ٿاريلن سان ٿر ۾ ٿيندس، ڏوراپا اتي انهن کي ڏيندس، پرت پکن ۾ جي پارين ٿيون، مون کي عمر ميارون. ڏاڍا لڪڙا ڪيتئي ليئي پاوڻ دا. ڏاڍا لڪڙا ڪيتئي ليئي پاوڻ دا، ڪيها غرض پيئي ات آوڻ دا، ڏاڍا لڪڙا. ڏاڏي آدم دا باپ نه مائي، ڏاڏي حوا ول ڪيڏون آئي. بهشتان وچئون ڪنهن لوڌائي، پوء عذر ڪيتس داڻي کاوڻ دا، ڏاڍا لڪڙا. ڪن فيڪون ايوين فرمايئي، زمين آسمان جوڙ بنايئي، هر جاء اپنا حڪم هلايئي، برهه نه ٿيا ساڏي چاوڻ دا، ڏاڍا لڪڙا. شاهه منصور تون سوليء چاڙهايئي، شاهه منصور تون سوليء چاڙهايئي، ذڪريا سر ڪرٽ رکايئي، شمس الحق the کلڙي کلايئي، سرمد سيس ڪٽاوڻ دا ڏاڍا لڪڙا. اهي عثمان ديان الٽيان بازيان، وفي انفسڪم ڳجهڙيان ڳالهيان. نيڙي وسندا ورق وساليان، الانسان سر الاوڻ دا ڏاڍا لڪڙا. ڏاڍا ڏئي ويا اٿم ڏير، او اوجاڳا مون اکين کي. نانء سڏائين سسئي، ذات نه ڄاڻان آهي ڪير، ڏئي ويا اٿم ڏير. ڪنگوء رتس ڪپڙا، مينديء رتڙس پير، ڏئي ويا اٿم ڏير. واهه مڪي جون ماڙيون، سراها سندن سير، ڏئي ويا اٿم ڏير. هيڏيء ويل وڻن ۾، هيء چوڙيلي آهي ڪير، ڏئي ويا اٿم ڏير. اديون عبداللطيف چئي، گهٽ نهاريان گهير، ڏئي ويا اٿم ڏير. پيرين پوندي سان، چوندي سان، وو رهجو رات ڀنڀور ۾، پيرين. مهارون مئن جون، مان واڳان وٺندي سان، چوندي سان، وو رهجو رات. پڃرو پاڪ رسول جو، مان پيهي پسندي سان، چوندي سان، وو رهجو رات. اديون عبداللطيف چئي، نئين ماڳين ملندي سان، چوندي سان، وو رهجو رات. خوش ٿو گذارين منهنجا پرين، عاشق تنهنجو آ عذاب ۾. ٻن پيو جدائيء جو جيئڻ، آهي زهر جو پيالو پيئڻ. پنهنجي يار کان دم ڌار ٿيڻ، لکيو ڪهڙي آ ڪتاب ۾، خوش ٿو. جن کي لڳي جيء ۾ جڙي، سڪ سوز ۾ ويئڙا سڙي، مون وٽ اچو هيڪر وري، منهڙو ڏيکاريو خواب ۾، خوش ٿو. ليئڙو پاتوئي لوڪئون لڪي، هئي هئي عمر ويڙي سڪي. ليئڙو پاتوئي لوڪئون لڪي، هئي هئي عمر ويڙي سڪي. تقدير رب ڏنهن جا لکي، هئي هيء انهن جي ته باب ۾، خوش ٿو. پيرل چوي پڪ ڄاڻ تون، ڏکيا گذاريا ڏينهن مون. سرڪار رب جي روبرو، هر ڪو ايندو ته حساب ۾، خوش ٿو. ياد پون ماروئڙا، وڃان جيئري شال وري. وڃان جيئري شال وري، ڏسي اکڙيون پون ٺري، ياد پون ماروئڙا. ٿر واريون پٽ ناڪن ٻن، ٿر واريون پٽ ناڪن ٻن پيو پٽ سون سري. ٿر واريون پٽ ناڪن ٻن پيو پٽ سون سري. زيب ڪڙيون زينت جون، ظلم ڀانئيان آئون ذري، ياد پون ماروئڙا. گلم، غاليچا، غنچا، پلنگن پيا گل سڙي، گل ڦل گولاڙن جا ويون، ولڙيون واڌ وري، ياد پون ماروئڙا. ڏٿ ڏؤنرا جن ڏٺا، ڦوڳن پاسي ڦري، سڱر جي کائن سرتيون، تن آهي ڳالهه ڳري، ياد پون ماروئڙا. حاجي خانڻ چئي حب مئون، پريتم ڪيف ڪڙي، پهرين مون کي مان. پرين مون کي مان ملن، آهيان عيب ڀري، ياد پون ماروئڙا. حاجي خانڻ چئي حب مئون، پيتم ڪيف ڪڙي. پرين مون کي مان ملن، آهيان عيب ڀري، ياد پون ماروئڙا. تولئي سڪندي ٿيڙم سال ميان، ساريون صحبت پئي ٿي، سخت گذاريان يار تولئي. تولئي سڪندي ٿيڙم سال ميان، ساريون صحبت پئي ٿي، سخت گذاريان يار تولئي. تنهنجي ڪارڻ سهڻل سائين، ههڙا ڪهڙم حال ميان، پايو الفي ويٺي، عشق اجاريان يار تولئي. ڪڏهن پرينء جو قاصد ايندو، ويٺي واجهايان فال ميان، ويٺي واٽن تي جر وهايان يار تولئي. دم ته حياتيء جي سڌ نه آهي. دم ته حياتيء جي سڌ نه آهي، جيئن ڀانئيان جيئن ڀانئيان جنجال ميان، ويهي واٽن تي مان رندڙا نهاريان يار تولئي. پنهل کان پوء پاڙي چون ڪتي ڪهڙا ڪاج ڪريندس. پنهل کان پوء پاڙي چون ڪتي ڪهڙا ڪاج ڪندس پنهل کان پوء. نڪو ٿم سڱ نڪو سياپو، آهيان گولي گگهي رن جي، ڳچيء ڳل پاندڙو پائي، ميارون معاف ڪريندس پنهل کان پوء. ازل کئون اصل هو، جيڏيون برو ٿيو بختڙي ڀينر، نه ڏيندس ڏوهه ڏيرن کي، نڪي ڪراهه ڪهائيندس. نه ڏيندس ڏوهه ڏيرن کي، نڪي ڪراهه ڪهائيندس پنهل کان پوء. اميد علي آهيان ٻانهون، ڌڻيء جي در ڀريان جانون، اڱڻ جي خاڪ اکڙين سان، ٻاروچل جي ٻوهاريندس پنهل کان پوء. دل منهنجيء کي درد لايون، ڪهه ڪندا ويا ڪيچ ڏي ڪاهيون. ٿي اڻ ڄاڻ مون نينهڙو لاتو، چئي ڪنهن کي مون ڪين ٻڌايو. باهه ڀنڀور کي ويندس لايون، ڪهه ڪندا ويا ڪيچ. ڇا ڪندس تنهنجا پٽ پٽيهر، ڇا ڪندس تنهنجون محل ۽ ماڙيون، نٿا وڻن تنهنجا کائڻ ۽ جايون، ڪهه ڪندا ويا ڪيچ. چوي فقيرو ڏيرن ڏاڍ جو ڪهڙو. چوي فقيرو ڏيرن ڏاڍ جو ڪئڙو، ڇا کئون ڇڏي پنهون ڪيچ جو وئڙو. سڱ سڙيء جو ناهي ڪهڙي دعويٰ الايون، ڪهه ڪندا ويا ڪيچ. ويندس آئون محب مري، تنهنجي ئي ميان درد فراق ۾. تنهنجي درد فراق ۾، چارئي پهر چري ڙي چري ميان تنهنجي درد. اچي منهنجي سور جي کولج دوست دري. اچي منهنجي سور جي کولج دوست دري ڙي دري ميان تنهنجي درد. پيرون چونڊيندس پاند ۾ کٻڻن لام لڙي وو لڙي ميان تنهنجي درد. اديون شاهه لطيف چئي ملندا محب وري ڙي وري ميان تنهنجي درد. لاڳاپيا ويا لهي ميان شاهه حسن واري شوق ۾. بهشت دلاسو دوزخ دڙڪو، ڪوڙو آهي قبر جو کڙڪو، ڊپ ڊاء ويا سڀ ڊهي ڊهي ميان شاهه حسن واري شوق ۾. عزرائيل کان اڳ هئاسي، موتو قبل مري جياسي، سير ڪيوسي سهي سهي ميان شاهه حسن واري شوق ۾. شاهه نصير ميدان انهيء ۾، صوفن واري صاف صحن ۾، کان ايندا ڪي گهي گهي ميان شاهه حسن واري شوق ۾، لاڳا پيا ويا لهي. عمر دير لائي ڇو اباڻن، ڏسي ڏوهه ڪهڙو ڏمر ڪيو ڏاڏاڻن، عمر دير لائي. جدا ٿئي جيڏين کئون، سڪندي سال ٿيڙا، وڇوڙي ويچاريء جا، هيڻا حال ڪئڙا، پري کئون پنهواريون، ساهيڙيون سڃاڻن، عمر دير لائي. ڏکن ڪئي ڏهاڳڻ، جهلي ويو آ جيرو، مارو مائٽ موئيء جا، ڪيئون ڪونه ڀيرو، لڇان روز روئي پڇان، پيئي پيڪاڻن، عمر دير لائي. وساري وليء کي ڇني وساري وليء کي ڇني ڇو ڇڏيائون؟ ڪري ڌار ڌاري گولي نه گڏيائون، آهيان ننگ انهن جو، سچ ڪري جي ڄاڻن، عمر دير لائي. للر ۽ لوڻڪ ٻيو مريڙو مٺو آهه. مکڻ ۽ ماکيء کئون چکي جنهن ڏٺو آهه. کنڀيون کاڄ خاصا مٺا کئون مٺاڻن عمر دير لائي. الله پاڪ پرور. اميدان پڄائيندو. ميلو شير خان سانگن ساڻ ٿيندو، امانت سلامت پڄايو نماڻن عمر دير لائي. سانگي سانگ ويڙا الله تن کي آڻي، ناهي ننڊ نيڻن کي نبي پاڪ ڄاڻي. پکي ٿي پرينء ڏي وڃان جي اڏامي، سگهان ڪين اڏري اندر بي آرامي. سري ڪين سائت ڳاري دل ڳاراڻي، سانگي سانگ. پڃري پابند ٿيل قابو ڪوٽ نه آهيان، ڪيس قيد قسمت پنهنجي وس آئون ناهيان. دونهان درد دکن ٿا وس ڪين هاڻي، سانگي سانگ. شير خان دم دم آئون سانگين کي ساريان. ڏکيا ڏينهن گوندر ۾ ويٺي گذاريان، ويا سور سرتيون سيد جي ساماڻي، سانگي سانگ. جيڪي سهڻو پاڻ سڏايون ويا، اربيلون اکڙيون اڙايون ويا، استاد اهي جن پاڙهيو ٿي، درس محبت ڪاڙهيو ٿي، سستي سورن ڀي سيکاريو ٿي، ستي سورن ڀي سيکاريو ٿي، سٽون سورن جون سمجهايون ويا، جيڪي سهڻو پاڻ. عاشق اهي اڙ ٻنگ هئا، دوست اهي گل رنگ هئا. وجهي واسينگ وار ونگ ويا، سي ته سر تي ورهه وسايون ويا، جيڪي سهڻو پاڻ. جاتي دردن جا دڪان هئا، ڏک سورن جا سامان هئا. وڏا عشق سندا ات شان هئا، اهي ماڳ هتئون ته مٽايون ويا، جيڪي سهڻا پاڻ. جنجل نينهن نڀايو مون، پاڻئون ڏاڍن سان نينهن لايو مون. آئون ڇا ڄاڻان انهن ڏکن مئون، سورن ساٿ سمايو مون، پاڻئون ڏاڍن. آئون اياڻي عشق نه ڄاڻان، عشق عجب جي سر آيو مون. آئون اياڻي عشق نه ڄاڻان، عشق عجب سر آيو مون، پاڻئون ڏاڍن. ستي پئي هئس سيج پلنگ تي، جانب ڪين جاڳايو مون، پاڻئون ڏاڍن. بيدل سان اچي مل مٺڙا، تنهنجي طلب تپايو مون، پاڻئون ڏاڍن. اچ آرياڻي اچ ميان، پنهل ڄام پهچ ميان، موٽ وڇوڙو ٿو ماري. آئون تان ڪوڙي آهيان، سيد آهين سچ ميان، لڳس تنهنجي لاري، پنهل ڄام. پنڌ اڻانگا ڀٽون ڀاڻا، کنيم ڪونه خرچ ميان، پيڙس تنهنجي پناري، پنهل ڄام. آء ته پرچئون پاڻ ۾، ڪيئون ڳالهين ڳچ ميان، سڀ اندر جون ساري، پنهل ڄام. ايڏو شهر ڀنڀور جو، چيم ڪنهن نه سچ ميان، اهو مرم ٿو ماري، پنهل ڄام. سرتيون شاهه لطيف چئي، من موئيء جيء تي مچ ميان، ويو ٻارو چل ٻاري، پنهل ڄام. هي مولود آڌيء رات جو چيو ويندو هو ۽ انهيء وقت سموريء فضا تي هڪ عجيب ڪيفيت اچي ويندي هئي. مير مدنيء جو ڄام الهه کڻي آندو، ضعيفن جو زمان مولا کڻي آندو. قد ڪريمن جي قد ڪريمن جي مٽ نه جيڏيون، سرو سنوت ۾ نه آهي. قد ڪريمن جي مٽ نه جيڏيون، سرو سنوت ۾ نه آهي. زلف ڏسي ٿي خجل کٿوري، مشڪ ختن جو ڇاهي. برهه جو بستان الله کڻي آندو، ضعيفن جو. آهوء کان وڌ عين عجيبن نازڪ نڪ نوراني، جوڙ شفيع جو گل نه گلابي پاڪ سندن پيشاني، صورت جو سلطان الهه کڻي آندو، ضعيفن جو. دوست بنا دل درد وڇوڙي، جيڪي ڪئي آهي ماندي، سو ته دلين جو دلبر منهنجو، جنهن لئه هئڙس گهوري، مون وٽ سو مهمان الهه کڻي آندو، ضعيفن جو. اڄ عجيب اڱڻ مون آيا، ڀال ڀلي جا مون ٿي ڀانيان. اڄ عجيب اڱڻ مون آيا، ڀال ڀلي جا مون ٿي ڀانيان. پريل چوي تن پرين تئون، ڪهڙي مان گهور گهمايان. سر ڪيان قربان، الهه کڻي آندو ضعيفن جو. ويڙهي چن جا وڳر، آئوڙي عمر. ويڙهي چن جا وڳر، آئوڙي عمر، ويهي هتڙي ڪيئن وساريان، ويڙهي چن. سيج پلنگ تنهنجا ميان، الا آڇ نه عطر عنبر، آئوڙي عمر. معاف ڪريان ميڙين سان ميان، الا ڏيهائين جا ڏمر، آئوڙي عمر. ڏکيا سکيا ڏينهڙا ميان، الا گذري ويندا گذر، آئوڙي عمر. لا اله لڳ لوح جا ميان الا نور الحق چي نير آئوڙي عمر. هيء ڪافي منهنجي چاچي پير نور الحق شاهه جي چيل آهي. مارن ڌاران موت ووء مون کي مارن ۾ آيو. ووء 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 مون کي مارن ۾. مٿي جنازي جڏيء جي مان هلي اچي هوت، مارن ڌاران مون کي مارن ۾. ماڙين ۾. نجو مڙهه ملير ڏي، هت ٿيان جي فوت، مارن ڌاران مون کي ماڙين ۾. عبدالقادر ڪيئن جيان، هت بنا مون هوت، مارن ڌاران مون کي ماڙين ۾. هن معذور موئيء مٿا، هن معذور موئيء مٿا الا، ڀيرڙو هوت ڀڃي ويا. ويٺي آهيان واٽ تي، ايندم هوت هتان الا ڀيروڙو هوت. چڙهي جبل چوٽين، پاڻ ڪندس پرزا الا ڀيرڙو هوت. درد منهنجي دل کي، آهن اهنج اپا الا ڀيرڙو هوت. ڏسي عيب عجيب ميان، ويو ويچاريء وٽان الا ڀيرڙو هوت. اشرف چئي ان لاء، روئي نيڻ رتا، الا ڀيرڙو هوت. ڇپر ۾ ڇوري الا، هوت ڇڏي ويا هيڪلي. اديون هوت پنهل جي، مون کي لڳي آهي لوري، الا هوت ڇڏي ويا هيڪلي. ڪارڻ هوت پنهل جي، ڪارڻ هوت، ڪارڻ هوت پنهل جي، گهٽ گهما گهوري، الا هوت ڇڏي ويا هيڪلي. ٻڌي ٻارو چوويو، ڏکن جي ڏوري، الا هوت ڇڏي ويا هيڪلي. اديون عبداللطيف چئي، هئي برهمڻ ڀوري، الا هوت ڇڏي ويا هيڪلي. ڇپر ۾. وئي وهامي رات الا، جاڳينء ڇو نه جتن لاء. ساٿ لڏيندي سڏ ڪيئي، پنهل پنهنجي وات الا، جاڳينء ڇو نه. موئي ماري هلي موئي ماري هليا، ڪوهي ويا سان ڪات الا، جاڳينء ڇو نه. توکي ڳهر ڳرو ڪيو، سنجهي ڪياء سات الا، جاڳينء ڇو نه. اديون عبداللطيف چئي، جت زور آور ذات الا، جاڳيون جاڳينء ڇو نه. هوتن ڌاران هاڻي الا، ڪيئن جيئندس آئون جيڏيون، ڏٺي جن کي ڏينهن ٿيا، الا سي ئي آڻ الا، ڪيئن جيئندس آئون. سڪندي مون سال ٿيا، ڪا ڪيون ڪيچن ڪيچن ڪاڻ الا، ڪيئن جيئندس آئون. صبر سک وڃايو، صبر سک وڃايو، رانول جي رهاڻ الا، ڪيئن جيئندس آئون. اميدون اٿم احمد شاهه چوي، پرين ايندم پاڻ الا، ڪيئن جيئندس آئون. موئي ڪري معذور الا، ڪيچي ڪالهه لنگهي ويا. ڪوهيارو ڪانڌ ڪري ڪيڏا پرايم سور الا، ڪيچي ڪالهه. جانب جت ڪري ويا، مون سان ڪيس ڪلور الا، ڪيچي ڪالهه. ساريو ساريو سپرين کي هتي، وڃي ٿي وهه لور الا، ڪيچي ڪالهه. ويا سک سيد چوي، سنگت ٿيڻ ۾ سور الا، ڪيچي ڪالهه. آء ورتيا وجهه ڦار وو پوٿيدار. آء ورتيا وجهه ڦار وو پوٿيدار، منهنجي پرينء دير ڇو لاتي. فال فال وجهندڙ. آء ورتيا، آء ورتيا، آء فال وجهندڙ. آء ورتيا وجهه ڦار وو پوٿيدار، منهنجي پرينء دير ڇو لاتي. آء ورتيان سائين توکئون پڇان ٿي. آئون ورتيا سائين توکان توکئون پڇان ٿي، ايندو جانب ڪي هوندو اوڏاهين، تن ۾ اٿم ڏاڍي تار، تن ۾ اٿم ڏاڍي تار، منهنجي پرين. ڏور وڃڻ جي ڪر نه ڏاڍائي. جاڙ هڻي وئين جيء ۾ جائي، نيڻي وهايان نار، منهنجي پرين. انس فقير چوي آهيان اداسي، ساهه سڄڻ وٽ بت هت باقي. باري پيا سر بار، باري پيا سر بار، منهنجي پرين. ستي پرايم سورڙي، جاڳو جاڳو اوهي جيڏيون. ستي پرايم سورڙي، جاڳو جاڳو. اوهين جيڏيون جاڳو جاڳو، جاڳڻ سان مون جار نه ڪيڙو پنهل موئيء جو. جاڳڻ سان مون جار نه ڪيو پنهل موئيء جو، تنهائون ويئڙو يار ملاقي جن سان ٿيئڙو، ٿيو حاصل تن کي حضور ڙي جاڳو جاڳو. اصل کان مان هيس اربيلي، سورن جندڙي ڪئي اٽڪيلي. ڪل نه لڌڙ م ستيس سويلي، آهي مون ڏانهن ڪل قصورڙي، جاڳو جاڳو. ننڊ نڀاڳيء وڌو نهوڙي، ڇوري ڇپر ۾ ڇڏي ويا ڇوڙي. قلم رباني ڪير ٿو موڙي، ماريس انهيء مذڪورڙي، جاڳو جاڳو. حاجي خانڻ حق هڪوئي، مثل سيد جي ڀانئيان نه ڪوئي. حال اوريندس تن سان روئي، پل پل پون پرين جا پورڙي، جاڳو جاڳو. جوڳي ٻيا به گهڻا الا، سامي ٻيا به گهڻا الا، منهنجو لکيو لاهو تن سان. پورب کان پيدا ٿيا الا، جن کي منهن منجهه مڻيا الا، منهنجو لکيو. سي نه هنيائون سڃ ۾ الا. سين هنيائون سڃ ۾ الا، جاتي گهرڙا گهڻا الا، منهنجو لکيو. اديون شاهه لطيف چئي الا، اڳتئون شال وڻا الا، منهنجو لکيو. جوڳين هئي ڪل ڪا جا، جوڳين هئي ڪل ڪا جا، ڪيائون رمز صحيح سندي رام ريجهائڻ. ويٺا پڙهن وفي انفسڪم، طرف ڇڏيائون طمع جا، ڪيائون رمز. پيون ٻنهي جهانن کئون، رهن آديسي آجا، ڪيائون رمز. پايو منهن مونن ۾، ويٺا فڪر ڪن فنا جا، ڪيائون رمز. گر وٽان تن گودڙين، سبق پڙهيا لا جا، ڪيائون رمز. عبدالله عاشق عجيب اهي ئي، سامي سليم سٻاجها، ڪيائون رمز. عاشق نام سڏاوڻ سوکا، اوکا اس پر رهڻا جي. عشق سراسر خوني خنجر، سدا سيني وچ سهڻا جي. عاشق. طعنا تهمت ڪل جي ملامت، عاشقان the ڳل ڳهڻا جي. عاشق. باهه برهه the Ibrahim والي، ٻلنديء وچ ۾ ٻهڻا جي. عاشق. عبدالله ڪسڻ قبوليا، لاشڪ هي سر لهڻا جي. عاشق. مست پيالا محبت والا، پيوين ته سردا سانگا ڇوڙ، مست پيالا. ڪات ڪنون ڪنڌ ڪڍڻ ڪچائي، مرڻ ڪنون هڻ منهن نا موڙ، مست پيالا. عاشقي چاوڻ، سري لڪاوڻ، ورهيه the وچ هي وڏا وڳوڙ، مست پيالا. تيغ عشق the تيز تکيري، ڏئي جند عاشق تنهن نون ڇوڙ، مست پيالا. ڏئي سر عاشق عشق بازي ۾، ٽڳا دنيا جا سڀ تون ٽوڙ. ڏئي سر عاشق بازيء ۾، ٽڳا دنيا جا سڀ تون ٽوڙ، مست پيالا. عبدالله صلاح اهائي، لاوڻ نينهن نڀاوڻ توڙ، مست پيالا. عشق ڪيس عريان، صبر سڀوئي سڪ وڃايو. حنفي حنبلي عشق نه ڄاڻي، شافعي مالڪ فرق نه تاڻي. ڪيا ڄاڻي نعمان، صبر سڀوئي. ميم لٿي ير احمد ڇاهي، سڪ وارا ويا اوڏهين ڪاهي، قرب ڪيا قربان، صبر سڀوئي. عرب عين ريء سمجهه ته ڇاهي، عبدالله ڇڏ عبد کي لاهي، ترڪ سنت طغيان، صبر سڀوئي.